ومع المتصل أبو ريما. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. ورحمة الله وبركاته. بارك عليكم الشهر يا شيخ. شیخ عبداللہ المطلق ہیں، سوال و جواب رمضان کے فتاویٰ. عندها فشل كلوي وضغط الادراج ايام الاسبوع، واليوم الثاني تنام من الصباح يعني تتسحر معنا وتنام وتستقل بصوم. کڈنی کی پرابلم ہے. یا اللہ، اللہ بیماروں کو شفا دے دے. میں بھی ہاسپٹل سے نکل رہا ہوں. لا هو المسألة دحين خلنا من ذا السؤال. وصلاة الظهر وينك؟ لا تقوم تصلي الحمد لله. إذا صار في دروس صديقة خلاص يكفي صومها صحيح. الحمد لله صلواتها تصليها الحمد لله. ما دام تقوم تصلي الفجر في وقتها والظهر في وقتها والعصر أبدا صومها صحيح. صومها صحیح. بیمار ہے لیکن ما تصوم اما تصوم بعافية الله تصوم ان شاء الله. تصوم بعد رمضان يا شيخ. اگر بیمار ہے تو رمضان کے بعد روزہ رکھ لے. بعد تدران في رمضان تشرب مويه كثير وتتنفخ علي بعدين الغسيل وما اذا كان ما تقدر والطبيب يقول لا يرجى برأة اطعم عنها. اگر طبیب یہ کہتا ہو، اگر فصل بھی خبیرہ، صحیح بات ہے، تو اللہ تعالیٰ یہ فرماتا ہے فصل بھی خبیرہ. ڈاکٹر اگر یہ کہتا ہے کہ آپ روزہ نہ رکھیں تو اس کے بدلے آپ کھانا کھلا دیں ایک دن. اور زکوٰۃ الحلی کے بارے میں پوچھا جا رہا ہے. يعني الذهب الآن مختلف في زكاته، الجمهور يقولون ما في زكاة، والحنفية وما مآخذ المذهب هذا على حديث الشيخ بن باز والشيخ ابن عثيمين والألباني يرون أنه في زكاة. أيوة. واستدلون بحديث هل تؤدي زكاة. علماء کے درمیان اختلاف ہے زکوٰۃ کے بارے میں. شیخ بن باز، شیخ عثیمین، شیخ البانی زکوٰۃ کے قائلین ہیں، اور جمہور اہل علم کا موقف یہ ہے کہ زکوٰۃ نہیں ہے سونے کے چاندی کے زیورات پر. شیخ عبداللہ المطلق یہ کہتے ہیں کہ آپ کی زکوٰۃ ختم ہو جائے گی اگر آپ اپنے سونے کے زیورات کو کسی کو پہننے کے لیے دے دیں گے. کوئی شادی میں جا رہا ہے اس کو دے دیجئے ایک دن کے لیے پہننے کے لیے، اس کی بھی زکوٰۃ ہے. اللہ اکبر. وہ کہتی ہے میں بہت خوش ہوں کہ آج مجھ سے آپ سے بات ہو رہی ہے. فلوس مستثمرة انویسٹمنٹ ہے. بس ان احنا سئلنا الشيخ والشيخ يقول لا ان الفلوس اللي تجينكم شهريا منه تزكوني شهريا. انا اقول للشيخ لا انا لا تجمع عندي مثلا مثلا اني احذف مثلا 1000 ريال 1000 ريال 1000 ريال تغلق السنه اطلع زكاه. الشيخ يقول لا تزكوني كل شهر لاني مستثمره من غير اني مستثمرته واني ازكي كل عام، بس اني ازكي كل سنه ما ازكيش اني مثلا ما ازكيش اللي لا اله الا الله اللي شهر ازكي كل شهر. لا اله الا الله. طيب ام يوسف انت يا ام يوسف الان هذا الشيخ يمكن يعرف وضعك اكثر منا لاننا ما نعرف وضعك. انت عندك دراهم تستثمرينها، آپ اگر انویسٹمنٹ آپ نے کی ہوئی ہے ايوه ارباح بس مني كله يعني ما بين مثلا ايجارات ما بين كهرباء ما بين صرف. یا اللہ، عورتیں بھی کہہ رہی ہیں کہ میں نے تو صرف اس لیے انویسٹمنٹ کی ہوئی ہے کہ میرا پانی خرچہ پانی چل جاتا ہے، بجلی کا بل میں پے کر دیتی ہوں، فون کے ایکسپینسز ہو جاتے ہیں. یا اللہ، ایسی انویسٹمنٹ حلال انویسٹمنٹ ہو تو اس میں فائدہ ہے. اللہ تعالی ہماری انویسٹمنٹ کو بھی لوٹا دے. اور انویسٹمنٹ هي تسأل عن العوائد يا شيخ عبد الله انها تزكيها كل شهر وتجيها عائد كل شهر. اب کیا انویسٹمنٹ سے جو ریٹرن آتا ہے اس پہ ہر مہینے وعندها حليب، الحليب اللي يجي يوميا ما يزكى، بس شوفي زكي المبلغ اللي يتاجرون فيه وتجي فيها ارباح. فهمتي؟ جس پر پروفٹ آ رہا ہے پروفٹ پر آپ زکوٰۃ دیجئے. اب اگر
يقول بس اللي يبقى हाँ, العائد وحاله जो इन्वेस्टमेंट से प्रॉफिट आता है साल भर में मैं उस पर ज़कात निकाल देती हूँ. شكرا لك يا أم يوسف. الله सवाल असल में शेख भी नहीं समझ पाए और माजरत के साथ मैं भी नहीं समझ पाया. شيخ الأخت حنان تقول أنا مصرية وقدمت السعودية. حنان है, मसरी है, सऊदी अरब में काम करती हैं. زكاة المال حيث زكاة يخرجها في رمضان فهل يمكن تأجيلها إلى ما بعد شهر رمضان؟ क्या मैं एक महीना डिले कर सकती हूँ؟ فقراء تودي لهم بعد رمضان يجوز، ما في إشكال. अगर قدرت والحمد لله، تعرف الآن العالم كأنه دولة واحدة. सही बात है. قدرت إنها अगर आप को कोई गरीब आदमी नहीं मिल पाता तो आप डिले कर सकती हैं, लेकिन इस वक्त तो दुनिया एक विलेज की तरह से हो गई है और पूरी दुनिया में आप कहीं पैसे भेज भी सकते हैं और कहीं से मंगा भी सकते हैं. बल्कि मुझे बहुत मेरी एक बहन है, मेरी वीवर है, हबीब बहन, उनके शौहर ने और उन्होंने मुझे कहा कि आप ये जो ड्रेस पहनते हैं ये कितने का है. मैंने कहा 400-500 रियाल का मैं ख़रीदता हूँ, 500 रियाल का होता है. तो उन्होंने कहा कि इस मर्तबा ये ड्रेस आप ईद की हमारी तरफ से ख़रीदें. उन्होंने मुझे पैसे भेजे. मैं उनका तहे दिल से शुक्रिया अदा करना चाहता हूँ और उन लोगों का जो इस तरह से अपनी मोहब्बत का इजहार मुझसे करते हैं. يعني يظهر لي أنها تطعم في أنها تقضي ولا تطعم في كلتا